السلام علیکم جی، کیسے مزاج ہیں؟ سب ٹھیک ٹھاک ہو؟ اج 25/6/2023 ہے تے نویں اپڈیٹ ہے امجد ٹریڈرز نی کہ اج 125 سپیشل، 125S جڑا ہے، وہ آ گیا۔ تے کچھ لوکاں نے اساں ایڈوانس کافی عرصے تو پکڑیا سی، پہلے انہیں ہی دیساں تے پھر اس تو بعد بچ گئے تے پھر اگے مزید جڑے کسٹمر ساڑے انہیں ہی دیساں۔ تے اے تساں کی دسنے آں، 125 سپیشل جڑا 2023، اج 25/6/2023 کی آیا۔ اے جی 125 سپیشل ہے، سیلف سٹارٹ جس کی آخنے۔ تے اے اج اللہ کرے تے کافی عرصے بعد آیا۔ تے ایڈوانس وی لوکاں کول پیسے پکڑے سن، بڑی پریشانی سی بھئی، جنہاں لوکاں ایڈوانس پکڑے سن، بیچارے او بار بار پتہ کرنے سن، سوری، ایڈوانس دتے سی، بار بار پتہ کرنے سن کہ آئے ہے یا نہیں آیا۔ بالآخر اے کافی دناں تو بعد آ گیا۔ تے ہن جڑا انشاءاللہ تساں کی لبھی جاسی۔ سوری، 150F، CB 150F جڑا ہے، کالے رنگ وچ بھی آیا ہے۔ تے جنہاں کسٹمرز کی چاہیے، انہاں کی لب جاسی۔ اج اگر آ گیا۔